الراجل تخدم، الراجل الحانوت يبيع ويشري، تمشي عنده الحانوت البيع والشراء، يشري. نقولوا فحال الماكوليت، نقولوا د الحوايج، د التوابات، د اللباس، د اسمو يكون، نقولوا الحوايج د المطبخ، الحانوت د الحوايج د المطبخ، الدجاج، الزينة، طواجن، الطواجن، طوايفور، الكيسان، كل واحد اش يبيع. غير الحوانت هما ما عندهمش خدمة الاخرى. المسلمين يقبلوا البضاعة، التمر، وقت التمر هما يمشيو يقبلوا ويحيدوا ويجيبوا كل شيء حتى للدار. العسل. العسل، العسل حنا عندنا يخدم الشيطان، نقولوا يخدم الموضع ديك كيفاش يعملوا الزراعة، يحطوا الزراعة، يحطوا كل شيء، تيطبلوا المسلمين، تيطبلوا بكل شيء، يطبلوا باقوت التمر، النخل، فاقوت التمر، يحيدوا التمر ويجيبوا ويجدوا كل شيء. وقوت الزراعة هما يوقفوا على الحصاد حتى يطيب الزراع ويحصدوا ويسووا ويدخلوا للقورير النادل ديالو ويصوبوه مقيم صواب موجد ويجيبوه كل شيء للدار لعند مول الشي. ومول الشي يكونوا هم عاشرين بالخير، تيكونوا عندهم الديار ويكونوا عندهم الموضع الديار، تيعطيوهم المسلمين اللي تيقبلوا لهم ويخدموا لهم ويسكنوا في الديار ديالهم بلا فلوس بلا والو، غير يسكنوا فابور يعطيو لهم ويقبلوا هما ويصوبوا. الرجال تيكون عندهم الحوانت تيبيعوا ويشريو، تيقوموا الصباح يمشيو ياكلوا يصليو، تيمشيو يصليو الصلاة ويجيو وياكلوا روخات بوكير تغير الصفرة، تغير الصفرة. ها الكافيتيرا بالماء العامرة تكون على الفخر على المجمر، والطبلة طبلة هكذا الصينية، وتكون هكذا وتكون بالكيسان، يطرحوا الكيسان، البراد، النعناع يجيبوه اما المسلمين يجيبوا كل شيء متى يقبلوا، متى يقبلوا كل شيء. في المروك تيكون عندهم الكومة، الكومة من طاوج تيكون ثلاثة د الموضوعات، الطلعة الاولية للدار، الثانية، الثالثة، وتيكونوا الشراجم، الشراجم هكذا، وكون يدخل منهم الريح ويعملوا الفخر، الفخر في المجمر، والمجمر تيكون هكذا بربعة رجلين موقف هكذا، ويعملوا عليه الكافيتيرا د الماء الباردين، ويعملوا اليهود تيمشيو للصلاة وما تيجيو من الصلاة حتى الماء يغليو، يغليو على داك الفخر.